السلام علیکم دوستوں، میں محبوب خوسا اپنے یوٹیوب چینل سوچ اپنی اپنی دے نال سارے کول ایک بیا یوٹیوب چینل بھی ہے، انہاں دا نام ہے ذیشان مسرانی۔ اون دے وچ تساں دیکھدے رہ ویندے ہو سو ایکٹنگ تھیندی ہے، ڈرامے ہوندن۔ اے ساری ٹیم جڑی میرے نال کھڑی ہے، اے ذیشان مسرانی دی ٹیم ہے۔ انہاں کول اج پچھوں کہ بھائی تساں ایکٹنگ کڈاں کول شروع کیتی وے تے کیویں شروع کیتی وے، تو کوئی شوق کیویں تھے، اون چینل دا مالک کون ہے تے انہاں دی ٹیم دا سربراہ کون ہے؟ اچھا، جی میں تو دسایا سے کہ پوری ٹیم سارے کٹے کھڑی ہے، انہیں کول میرا پہلا سوال ہے کہ این ٹیم دا سربراہ کون ہے؟ کون ہے سی سربراہ؟ ذیشان بھائی ہے، ذیشان چینل بھی توارے ذیشان؟ جی بالکل، میرا جی نا توارے تے جی بالکل۔ اچھا، تو سا جڑے ڈرامے بنے دے ہو، ایک مواد تو کون دیندے؟ اے مطلب سٹوری وغیرہ؟ جی ہاں، اے کوئی کہن دیندا اے، میری اپنی محنت ہوندی ہے، ساری بھلا میری ٹیم دی بھی محنت ہوندی ہے، اے بھی سوچن سٹوری تے میں بھی سوچنا، ایڈیٹنگ وغیرہ سارا کچھ مطلب میرے ذمہ ہوندا ہے۔ ایڈیٹنگ بھی تساں کرندے ہو؟ بالکل۔ سٹوری بھی تواری ہوندی ہے؟ بالکل۔ انہاں کو تساں رول ہی تساں لیندے ہو، تو تے فلانا کم کرنا ہے، تے فلانا کم کرنا ہے، یہ سارے کو میں اپ رول لینا، مطلب انہاں چیف سارا کچھ میں اپ ہاں۔ اتنی چھوٹی عمر ہے تو اتنی کم کیویں کر سکدے؟ تو کون سکھائے تے؟ میں کو کہیں کنے سکھائی، میں یوٹیوب تو سارا کچھ دیدا، میں کو شوق ہے ایڈیٹنگ دا، چھوٹے لا کے میں یوٹیوب تو دیکھ کے مطلب ایپ وغیرہ دیدا، میں بلائیں بس سیکھ گیا۔ اچھا، ایک کچھ سیکھ گئی، لیکن تے کو ای کام دا مطلب کہ ایکٹنگ دا یا ڈرامے بناون دا شوق کیڑو لگے؟ ڈرامے بناون دا شوق بس ایویں سارا مطلب اندر دا کانفیڈنس کہنا سا، کہیں دا کو اعلان نہ سکدے اسا، اساں کہ سارا اندر دا مطلب ڈر ہے، اے ڈر ختم کروں، ای وجہ کہ میں ایکٹنگ شروع کیتی ہے۔ اچھا، اے ٹیم تے کو کیڑو ملی ہے، انہاں دا کانفیڈنس بھالتا ہے کیتے، یا اے کیمرے سامنے آون کولو پہلے ڈر دیاں، یا اے تیرے کولو پہلے بھی انہاں دا کانفیڈنس ہا پیا؟ نہیں نہیں بالکل بالکل، اے میری اے ٹیم ہے، انہاں وچ اک بندہ ہی فوٹو کہیں نہ چھکویندا، مطلب اپنا فوٹو انہیں چھکے دن، اتنا مطلب لوگوں کے ڈر دن، علاقے لے ڈر دن، میں انہیں کو اگتے اتنا گھن آیا، انہیں کانفیڈنس مطلب انہیں جو اندر ڈر آئے، ڈر ختم کیتے میں، ہون تو ماشاء اللہ ہے تقریباً 2 ملین جو بندے کھڑے ہیں، انہیں سامنے بھی ایکٹنگ شروع کر دینا۔ اچھا، تواری ٹیم ہی چو، تیرے کولو بعد بیا کیڑا ہے جڑا تیرے کولو بعد دوجے نمبر تے ہو ای ٹیم کو لیڈ کرن واسطے بیا آصف بھائی اور اے ہوندے ہیں میرے بعد؟ اچھا، آصف خان ذیشان نہ دے کہ بھائی میرے بعد دوجے نمبر تے آصف خان۔ آصف خان، تساں کڈاں کول شروع کیتے وے اے کم ایکٹنگ دا؟ بس ایکٹنگ دا ہن ہی شروع کیتے کہ مہینہ ڈیڑھ تھا ہے، اے سارا وی ایو مسئلہ ہے کہ کانفیڈنس ای کہیں سامنے اللہ نہ سکدے اسے، بالکل اساں وی اپنا اندر ڈر ختم کرن دی واسطے ایو جا کے ایکٹنگ شروع کیتی ہے۔ اچھا، آصف خان، تساں کہنے کول سکھیو ایکٹنگ، ذیشان کول یا کہیں بے کول؟ اساں ویسے تا مطلب اپنے برامے دے کٹے ویڈیو وغیرہ بنے نے اسے، انہے کے سکھے، اون دے بعد اساں آ کے اپنی ٹیم وچ سکھے ایکٹنگ۔ اچھا، بے وی ہن پے انہے کول پوچھدے ہیں، عمران انہاں دا نام ہے، عمران خان، تو آپ کو کیویں شوق لگے ایکٹنگ دا؟ جناب والا، میں کو 2016 کی نے ای ایکٹنگ دا شوق ہے، لیکن میں کو انجا کوئی بندہ نہیں ملیا جین دے کٹھے میں کو ڈرامہ کوئی شوٹنگ دے وچ آ سکا، لیکن اون تو بعد تے ذیشان بھائی اور بہو لیٹ آ کے 2019 دے وچ انہیں آ کے اپنی ایکٹنگ شروع کی تھی، اپنے ڈرامے شروع کیتے، میں انہیں ڈرامے دے دامی، انہیں تو بعد انہیں میں کو اپنے ڈرامے دے اوتے انوائٹ کیتے، میں بھی انہیں کو ریکویسٹ کیتی ہے، میری ریکویسٹ تے بعد اون ٹائم میں دبئی دے وچ موجود ہاں، میں اتھو دبئی تو واپس آ کلو میں انہیں دے کٹھے کام شروع کیتے، اور الحمدللہ اج کافی مشہور ہیں، سارا کچھ انہیں دی مدد ہے۔ کتنے تساں ڈرامے بنا چکے ہو؟ اے چلو ذیشان کولو پوچھوں، جڑے تساں ڈرامے بنائے ہیں اج تک اپنے چینل تے، سب کولو فیورٹ رول تہاڈا کیڑا؟ ایس ایچ او جنگ بھنا وہ تو کو پسند ہے، او بھی میں کو بہو پسند ہے، بالکل ٹھیک ہے۔ اچھا، اگلا ہے نوجوان عبد الستار، انہاں نے انہاں کولو پوچھدے ہیں کہ کوئی شوق کیڑو تھے ستار خان؟ ساں کو کوئی شوق تے کہنا سڑے مسات این کولو اساں سیکھیا ہے ایکٹنگ دا، کوئی شوق اسا ولا این دے مدد نال اگوتے آئے۔ اچھا ذیشان خان، تہاڈے کتنی ڈرامے آ چکے ہیں اپنے یوٹیوب چینل تے؟ یوٹیوب چینل تے تقریباً 6 یا 7 آ چکے ہیں، بے بھی کافی سارے ہیں جڑے میں اپلوڈ کہیں نہیں کیتے، مطلب انہیں ایڈیٹنگ مکمل کہیں نہیں تھی علی۔ اچھا ٹھیک ہے، اچھا تہاڈا استاد کون ہے؟ میرا استاد عمران بھائی ہے، میں کو این سکھا لے، میں کو اگتے بھی سارا کچھ یوٹیوب چینل دا مشورہ سارا کچھ مطلب این عمران بھائی دیتے، ایکٹنگ دا مشورہ تو کو یوٹیوب چینل دا مشورہ انہیں دیتے، ایکٹنگ بھی تو کو انہیں سکھائی؟ بالکل۔ اچھا، ایڈیٹنگ کتھوں سیکھیا ہو؟ ایڈیٹنگ میں یوٹیوب تو سیکھا۔ اچھا، بیا نوجوان سارے کٹھے، جوید خان، تساں کتنے ڈرامے کام کر چکے وے ذیشان دے کٹھے؟ 6-7 ڈرامے ہیں جڑے اسا بھرین میں کٹھے انوائٹ کیتے ذیشان صاحب سارے ہنی بھنے جے انہیں کہ آو ڈرامے بھرنے کوئی کانفیڈنس ود سی، پہلے اسا کہیں دے اگو الوا نہ سکدے اسے، بس جویں بندہ مایوس تھی ویندے ایویں مایوس تھی کھڑدے اسے،
ہوں ماشاء اللہ جتنا بھی محفل ہوئے اصل ان سامنے ہلوا سکتے ہیں سارے اندر کانفیڈینس ود گئے. اچھا بیا سارے نال بیا نوجوان بھی ہے ذوالفقار خان ان کو پوچھتے ہیں ذوالفقار خان تو کو کیو شوق لگے سب کو شوق میں لگے جو اسا ذیشان بھائی تے عمران خان دی ویڈیو ڈٹھی سے سردار علی اتھو سارے بھی کانفیڈنس پیدا تھا جو اسا ویڈیو بنوں تے سکول سارا ایو کم ہے جو ذیشان بھائی دسے تے کانفیڈنس پیدا تھی دے حلوا نہیں سے سکدے سارا ایو کم ہے. اچھا اکثر اسا لے دے ہیں کہ توارے جڑے ڈرامے ہوندن انہاں وچ دو کردار جڑے ہوندن او زیادہ فنی ہوندن ایک تے پیر صاحب کھڑن بیا توارا ایک ڈائیلاگ ہے کہ بولواں ہیلمٹ پا اے تو عرفان اپنا نشان دسے یا اپنی مرضی تو ڈائیلاگ تو اے ویسے تو ڈائیلاگ دسنے رہ ونن لیکن اے اپنی مرضی دا اے مشہور ڈائیلاگ تو اپنا ہی ہے. جی جی اچھا ان ڈرامے چ ایک بیا ڈائیلاگ بھی ہا کہ پولیس ہندی پی تو ڈالا ہا والا ستار کھاتا ہے کہ یار اے تو ککنی والا ڈالا ہے اے ڈائیلاگ کیڈو ہے اے میں اپ سوچے میں کہ یار پولیس والا ڈالا نشان کے اندا پے میں کہ بولواں ڈرا تے تے ککنی والا ڈالا. اچھا یہ ساری ٹیم جی کھڑی ہے سارے کو پوچھے سے سارے بھی انڈائریکٹ یا ڈائریکٹ آدھے کہ اصا مانو کو سیکھے ہیں مانو دی ویڈیو دے کے سا کو شوق پیدا تھا ہے مانو خان کہڑے وڈے احسان انہیں تو کیتے نے تو کو کیڑو شوق تھا ہے. ہاں سر محبوب بھائی اصا 2000 جی میں 15-16 میں نشان بھی دسنے پن سا کو شوق لگے اصا حمزہ علی عباسی دی مطلب ایک ڈرامہ اٹھائی او پیارے افضل سا کو ویسے اتھو شوق لگا اسا کہ یار بیلی ایکٹنگ تے یہ چیزاں پیچھے ہونیاں بھلا اصا آپ بھی ویڈیو بنے دیا ساگو علاقے کے تک پتہ ویسے سرکی بیلٹ ہے لوگ یہ شے کو اچھا نہیں سمجھے ساگو کافی زیادہ تنقید کا نشانہ تھا اور اصا کدی کم اپنا روکیا نہ اصا جاری رکھتا تھا اصا بھی یار سوچ ہر بندے اپنی اپنی ہے جون جی وہ پیا لیکن اصا اپنا کم کنٹینیو رکھے. اچھا مانو خان جی میں تسا جواب دیتے کہ بھائی حمزہ علی عباسی کا ایک ڈرامہ ڈٹھے تھے اتوں کو شوق پیدا تھا. اچھا ان کو ہٹ کے تسا ساری ٹیم جی پڑھتے بھی پے ہوئے یا صرف شوق ہے ایکٹنگ دا؟ ہاں بابو بھائی اصا سارے جڑے دوست ہے اصا سارے میٹرک کرانے پے ہیں پڑھتے پے ہیں ایجوکیشن بہت اچھا ہے اور اصا ڈرامے دے نال نال این شوق دے نال نال اصا اپنی ایجوکیشن بھی نال مطلب جاری رکھی پے ہیں تو سارے میٹرک کرن دے پے جی ہاں سارے میٹرک کرانے پے ہیں ماشاءاللہ اچھی گل ہے. اچھا ان کولو ہٹ کے تسا اے ویڈیو بنے دے ایک تو تہاڈا شوق ہی ہے اون دے کولو ہٹ کے تسا کیا چاہندے ہو جویں آدے پے آوے کہ بھائی سرائکی بیلٹ تے ان وچ کچھ ہونا چاہیدا ہے تے انٹرٹینمنٹ دے کوئی ذرائع ہونے چاہیدے ہیں تو کیا کھن چاہتے ہوئے اپنی حکومت کو یا علاقے کے ذریعے نمائندے کہ بھائی کیری کیری سہولیات تو دے ہاں بابو بھائی ٹیلنٹ تو واقعہ ہے سارے لوگوں کے اور بہت وا ہی بالوں کے چھوڑوں کے یہ خوف یار بھلی اصا ویڈیو بناؤں بھلی سارا کیا تھی سی ہائے لوگ کیا آخسن کیا آخسن یہ وجہ کہ نوجوان چھو ویڈیو نہیں بنتا ہے اور بیا میں کو سب تو وڈا جڑا شکوا شکایت ہے وہ زیادہ تر استادوں کے کلو ہے انہیں کلو یہ ہے کیونکہ ایک تو بال کو گھروں تربیت ملی ہے گھر کے بعد جی سب تو زیادہ تربیت کرا ہے وہ ٹیچر ہی کرا ہے ٹیچر کے یہ شکوا شکایت ہے کیونکہ وہ بالیں کو اسٹوڈنٹ کو اتنے نہیں آنے دے مطلب اتنے یہ سڑتے تو نہیں یہ وجہ اتنے نہیں کیونکہ انہوں نے پروگرام نہیں کرا دے مطلب جی میں ایک بزم ادب یہ چیزیں بہت گھٹ ہی کروا دین اور انہیں سیکھیں کچھ نہیں صرف آدھے پڑھو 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 سارا نیوار یہ وجہ کہ نوجوان میں ٹیلنٹ تو موجود ہیں کوئی شک نہیں یہ وجہ کہ بال اتنے نہیں آ سکتے اور جتنا بھیڑا ہوئے یا کٹ ہوئے مطلب یہ وجہ کہ بال نوجوان الا نہیں سکتے کیونکہ انہیں کوئی ایک تربیت ہی کہیں ملی ہوتی یہ شاید ہی. اچھا جی میں پہ کہ بھائی سکولیں یہ صرف رٹا سسٹم جی میں بھائی پڑھو کتاب پڑھو تو لکھو یہ وہ یہ نہ ہوئے کم از کم سکھا کے انہیں کو پڑھاویں یعنی پڑھتے ہوئے بندہ پڑھے بھی صحیح تو سیکھے بھی صحیح. اچھا میں جرا سوال کیتے میں وہ شاید تسا سمجھا کہ نہیں یا بھول گئے کہ بھائی حکومت کو کیا مطالبہ ہے یا علاقے دے ایم پی ایم این اے کو کہ کیا سہولیات علاقے چ ہوویں تاکہ کھیل ہو بھی ہوویں یعنی پڑھائی تو ہووے ہی ہے اندر نال کھیل بھی ہوویں تو اندر نال انٹرٹینمنٹ کا سامان بھی ہووے لوگوں واسطے حکومت کو کیا مطالبہ ہے؟ اصا حکومت کو ایک یہ شاید چاہتے ہیں یار اصا چاہتے تو ہیں ترقی تھی حکومت بھی چاہتی ہے لیکن اصا یہ سارے سکولوں کے سکینڈینیویا والا مطلب یورپ کے جڑا نظام ہے خاص طور سکینڈینیویا فن لینڈ والا نظام ہونا چاہیے اتنا بالیں کو صرف 4 گھنٹے ہی پڑھیں دن اندر مطلب 2 گھنٹے پڑھیں دن 2 گھنٹے کھیلیں دن انہیں بعد جب سکول وین نا سکول کے نکلنا ہی نہیں چاہتے مطلب انہیں کو اتنا فیسلٹی سکول میں ملیا ہو جتنا انہیں گھر کے بھی نہیں مل جائے. ٹھیک ہے ٹھیک. اچھا دوستو تساں پوری ٹیم سارے کٹھے کھڑی ہے ذیشان مسرانی دی اوندا انٹرویو سنے وے تساں ذیشان مسرانی چینل بھی سبسکرائب کرے سو تے ول انہاں دے جڑے ڈرامے ہیں او بھی دے دے رہ ونجائے باقی ای جڑی ویڈیو ہے جڑا انہاں دا انٹرویو ہے اینا تے تساں اپنی رائے دا اظہار لازمی کرے سو تے ای ویڈیو کو لائک بھی کرے سو سارا چینل سوچ اپنی اپنی بھی سبسکرائب کرے سو. میں خاص طور تے یار پیغام دے من چاساں اے بزرگاں کو اور جڑے گھر دے مطلب فیملیز دے وڈے جڑے فیملیز کو چلنے پن یار یہ ایکٹنگ یا یہ چیزاں مطلب کوئی سٹیج تے آن کوئی برا کام نہیں وے اصا بالیں کو سپورٹ کروں نوجوان کو سپورٹ کروں اور یہ نوجوان جلے اتنے اسن یہ نوجوان ہی ساری پہچان بن سن اصا بالیں کو موٹیویٹ کروں ڈیگریڈ نہ کروں
اور جڑے بھی پیسے والے یا جڑے وڈے لوگ ہیں انہیں کو یہ شے اکساں یار یہ جڑے نوجوان آدھے پن نا یہ آج کل لیٹسٹ ہی بہت زیادہ ہے نوجوان بہت زیادہ ہی تیز آدھے پن تسا کوشش کرو نوجوانوں کو موٹیویٹ کرو ڈیگریڈ نہ کرو تسا ایک اپنے پچھو اینجی کوئی ٹیم چھوڑ کے ونجو تاکہ تسا ہوو یا نہ ہوو وہ تھوڑا ڈیفینس کر سکیں